کوئی سمجھݨ دا توجہ چاہنا۔ آپ صاحب، کوئی ٻیٹھا ہے، پیر مظہر شاہ صاحب، کوئی ٻیٹھا ہے غیرت دی دھپ ویچ کے، کوئی انا ورگی چھاواں وچیندا ودا ہے۔ کوئی ٻیٹھا ہے غیرت دی دھپ ویچ کے، کوئی انا ورگی چھاواں وچیندا ودا ہے۔ کوئی رکھ کے مجبوری دے ہوٹھاں اتے شہر غربت اچ صداواں وچیندا ودا ہے۔ اور کوئی تاں مر ڳیا ہے آٹے دی تھوڑ وچ، کوئی انج دی حیاتی گھٹیندا ودا ہے۔ کیویں؟ کوئی تاں مر ڳیا، جیڑھا مر ڳیا مر ڳیا، جیڑھا جیندا ہے حیاتی گھٹیندا ہے۔ کیویں گھٹیندا ہے؟ کوئی تاں مر ڳیا آٹے دی تھوڑ وچ، کوئی انج وی حیاتی گھٹیندا ودا ہے۔ کوئی حسن غبارے دے وچ بھر کے بدلے روٹی دے ساہواں وچیندا ودا ہے۔ مہربانی، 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 ڈھیر مہربانی۔